اختلافهم خذوا فاعتلوا إلى سماء الجحيم. أي فرشتة من إنكي باس قرآن بيجا، من إنكي باس محمد يا ربي بيجا، من ساري دنيا إسلامي قوانين إنكي باس بيجا، لكن إن اس قوم نے إن جانمیوں نے اس پر کوئی عمل نہیں کیا. ہے یمون سمون دبو کہ صدا شربری برو دینا ہے کمسا و جہنم ہے کمسا و جنت جو سارے بوزمت یو. تو سنو میرے بھائیو فخذو فاعتلو الى سوائل جہنم فرشتو تلو کیوں ترو جہنم کس نارس اندر کریو ساری. استغفر اللہ. ثم صبوا فوق راسي من عذاب الحميم. دبنا استغفر الله من جو جهنم کے نارش پنا تجو دبان یہ سال کتا اج سال کتا تائی نار سن یار. ابو بکر صدیق فرمان عشرہ رحمت اسمنس ام عاد المؤمنین عاش صدیق فرمان عشرہ رحمت اسمنس اس نبی صاحب آرام کرن کے ادی اس فرمان ونستغفرک ونعوذ بك. بس يدي اسمنا لا اله الا الله ونستغفر الله ونسالك الجنه ونعوذ بك من النار. خدايا جنت کر عطا بي كرم يا الله جهنم کے نار نش آزاد عن الخطا عن المعصوم سوري جنت پیاران من استاجدار صلى الله عليه وسلم میں ات جنت شوب اگر نہ غلط گسا منن ام سن تاجدار سنن قدمے مبارکن انتراو مسجد مگر پھر بھی میرا حبیب صلی اللہ علیہ وسلم سجنان خاطر سانی خاطر امت از درس دن خاطر منان امہات المؤمنین مین امتی ماسن عشر رحمت اسمن شگن نہ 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 تم ماسن نندر تراوان تم اندبو سبق عشر رحمت اسمن دائزا من لا اله الا الله ونستغفر الله ونسألك الجنة ونعوذ بك. خدایا جنت چی منگان تو ایتی ونی ربا جنت چی منگان جہنم کے نار نش آزادی دبن آبی گرک ناؤن اگر کنسی دوستان آئیسی پوچھمت اگر آب آئیس گرک گرک کران اگر اخ قطر پی یتز اتز پر دوستان مسلس کیا گئی چی سن سبو فوق رأسی من عذاب الحمیم. یا یا بی گرک ناؤن تمنی کلس پر تراؤن تمن کسن ریز ریز تمن کسن تمنی ماش ٹکڑ ٹکڑ کسن الگ الگ یہ قرآن کہہ رہا ہے میں نہیں کہہ رہا ہوں یہ سورہ دخان کہہ رہا ہے لوک انك انت العزیز الحکیم یہ تا دنیا از مز کرو تمیق مزوش آز